الله الرحمن الرحيم. ويا آدم اسكن، اے آدم علیہ السلام اوسا، انتا تو وزوجک الجنتا، او بی بستا پا جنت کی، فکلا خوری دوارا من حیث شیطما، دکم زینا چخوخ وستاسو، ولا تقربا امنی ذکی گئی هذه الشجرتا دیونتا، فتکونا من الظالمین شیبتا صدق میں کون کنا. فوسوس لهما الشیطان، وسوس واچول دویت شیطان، لیبدیا دی دا پار چخکار کی، لهما دی دوارو تا ما وریا، آغا چی پٹ کری دی عنهما دی دوارو نا، من سوآتی ما دی بیزتای دی دینا. وقال وی ما نهاکما، نیم نکڑی تاسو ربکما ربستاسو عن هذه الشجرتی ددیوننا، الا ان تکونا ملکینی مگر دا چی شیبتاسو بادشان، او تکونا من الخالدین یا شیبتاسو دا میں شپات کی دن کنا. وقاسمهما وقسمون اخوڑ دی دوارتا، انی لکما یقیناً زیم تاسولا لمن الناصحین خامخاد خیر خواننا. فدلاهما بغرور، را کوزکڑل دا دوارا پا دوکا باندی. فلما ذاق الشجرتا، کلا چوی سکلاونا، بدت لهما اخکار شدیتا سوآتهما ناکدری دی، وطفقا شروشو یخصفانی چه لگولی علیهما پزانو نخپلو بانی، من ورق الجنة دا پانو دا جنتنا. وناداهما وازکو دی دوارو تا ربوما رب دی، علم انحاکما یا نوی منکڑی ما تاسو عن تلکما الشجرتی دیوننا، واکل لکما ویلو ما تاستا، ان الشیطان یقینا شیطان لکما عدو مبین تاسو لدی دشمن خکارام.